فيس بڪ تي اهڙي عورت سڏائي نرن جو ٿو نڪ وڍائي. واندي خلق جو اهو اٿئي چهه چٽو، ادا ان ۾ وڏو اٿئي ڏچو، موبائل ٽچ کان بچو. سگنل هجن ۽ بيٽري فل، ادا غور ڪجو، سگنل هجن ۽ بيٽري فل، اجهامي ڀلين اجهامي چلهه. ٻچا بکيا شيشي ۾ اٽو. ادا ان ۾ وڏو وڏو ڏچو. موبائل ٽچ کان بچو. وات ۾ گهٽڪو اٽ اک اسڪرين تي. وات ۾ گهٽڪو اک اسڪرين تي. نظر ڪجو ادا ان سين تي. چارجنگ ختم مڙس به ڊٺو. ادا ان ۾ وڏو وڏو ڏچو. موبائل ٽچ کان بچو. چوي اڪبر لغاري ڳالهه نه آهي اجائي. چوي اڪبر لغاري ڳالهه نه آهي اجائي. ڀلي ڦر وارن کي ٿئي ڦڪائي. سادو سودو نوڪيا وٺو الائي ۾ وڏو ٿو ڏٽجو. موبائل ٽچ کان بچو به. ادا شاعري اسان وٽ اڃا به جهجهي آهي. وري ڪجهه ٽائيم اسان وٽ آهي گهٽ. نه نه ٿئي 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 وڃي ٿي وڃي ٿي وڃي. ادا هاڻي لوڪل شاعري اسان جي. ٻڌا ٻڌا. عنوان آهي ٿڪون. سائين ناراض نه ٿجو. نه نه. ماحول جي حساب سان اسان واري شاعري هٿ ڪڍ ڪنهن جي ٻانهن ڪنهن جي ٽنگ. عنوان آهي ٿڪون. رڳو ٿا اڇلايون ٿڪون. هت ٿڪون هت ٿڪون جت ڪٿ ٿڪون آ ٿو. هر هر ٿڪون ذر ذر ٿڪون. ٿڪون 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 ها ٿو. هڪ زر جو زيان، ٻيو ڏندن جو نقصان، 40 کان پوء پيا رڦون. الائي ڇا ڇا ڦڪون، پوء پيا ٿڪون ها ٿو. هت ٿڪون هت ٿڪون جت ڪٿ ٿڪون. سائين عرض ٿيو. هڪ اڇلائيندا وتن ٿڪون، ٻيا جهليندا وتن ٿڪون. هڪ اڇلائيندا وتن ٿڪون، ٻيا جهليندا وتن ٿڪون. زندگي جي ڪتاب تي آهن اسان جو رڳو چڪون، رڳو ٿڪون، ها ٿو، هت ٿڪون، هت ٿڪون، جت ڪٿ ٿڪون، ها ٿو. شل ڪا ڪنڊ نه ڏسن ڪا. تعليم اسان جي تباهه، چونڪ چونڪ تي گهتا. انهي افعالن فرض ٿيون ٿين. اچو ته گڏجي جهلون سڀئي گڏجي ٿڪون. هت به ٿڪون هت به ٿڪون جت ڪٿ ٿڪون آ ٿو. چوي اڪبر لغاري ڏسو دنيا ساري ڪيڏي ترقي جي ٿي وئي. چوي اڪبر لغاري ڏسو دنيا ساري هت نشن جي تباهه ڪاري. زناورن کي ڪڏهن اڇلائيندي ڏٺيون آهن ٿڪون. هت ٿڪ، هت ٿڪ، جت ڪٿ ٿڪ، آ ٿو. مهربانيون سائين، مهربانيون سائين. اڃا اڃا ٻڌاء. نه نه هڪڙو هڪڙو نه نه هڪڙو هڪڙو ٿئي. هل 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 هڪڙو. سائين ٻڌايون. ها هڪڙو ٻڌاء هڪڙو. عرض ٿيو نسوار. وري. نسوار سان وري مون جهڙو هڪڙو اٽڪيو هو وڃي. سو نسوار پنهنجي تعريف پئي ڪري. سڀني نشن جو سردار، نر نشو آهيان نسوار. شهر، ڳوٺ، جر، جهنگ، هر هنڌ پئسا نن ته به مليو وڃان اڌار. نر نشو آهيان نسوار. سائين پوء مون به چيو. مون به چيو تون نشو آهين بيڪار، تو ۾ ڌپ آهي بي شمار، تو ڌوتاريان ڌنار، بند ڪندي توکي سرڪار، رڳو ملن سنڌ پوليس کي اختيار. نسوار به مٿان عرض ڪيو، ٽنگ رکيائين منهنجي مٿان، چيائين ڪئين گهٽڪا ڪيا گرفتار، مين پويون پراگن جا انبار، ڪئين قانون لاڳو ڪيا سرڪار، پر محفوظ رهيا منهنجا ٻچا ٻار. هڪڙا شڪر منهنجي مالڪ جا ٻيو احسانمند اٻوجهن جي جيڪي کائن ٿا. مون چيو احسانمند نه آهين اٻوجهن جي، توکي پٺ آهي فوجين جي. تون ڪنڌ لڳي آهين ڪوجهن جي، تون خوراڪ آهين خودن جي. توکي ڏسيو اچي ٿي ڪراهت، تو ۾ زهريلا آهن ذرات. وري نسوار چيو، مون ۾ زهريلا ناهن ذرات، مون ۾ آهن هيرا جواهرات. آهيان جنهن ڪنهن جي وات، فرق ناهي ڪنهن فرقي سان، کائي مون کي هر ڪا ذات. ڪو نائين عجوبي ۾ منهنجي نالو هوندو. اٺ عجوبا ٿي ويا نه وري نائين ۾ پئي نسوار جا داخل ٿي ڏسو ته هي حالت. چئي ٿي نائين عجوبي ۾ منهنجو نالو هوندو مان آهيان سوغات، ڪئين جراحن آء مون کي جوڙيو، تڏهن آهيان عام و خاص. واقعي ڳالهه ڏکي آهي، صحيح ڪئي اٿس. صحيح. مون چيو تون نائين خاص، تنهنجي ڪئي اٿئون تپاس. وبا جا ڏينهن ٿي واس، کائين ٿي مسڪينن جا ماس، تو ڪيا آهن ڪئين مون جيڏا خلاص، ڪئين ويچارا موڪلائي ويا آهن، ڪنهن کي ٽي بي ٿي وئي، ڪنهن کي ڪينسر ٿي وئي. هاڻي آگاهه ڪندا عوام کي، توکي ڪندا برخاست. نسوار چيو ادا برخاست ڪندا ڏس ڪهڙا در؟ پڇي پئي. برخاست ڪندا ڏس ڪهڙا در، پلن ٿا گهڻا تڻا منهنجي در. ڀتو ٿا وٺن نه، ڪٿي پنڌ ڪندا، قومي نشو آهي نه. جيڏي آئون به ڀيٽي آئي آهيان ڀلا ڀلا در، وڃي آزمائي ڏس کليا پيا اٿئي در. ير مون به چيو ڏس ڪهڙا در، مٿان کان آهي گربر، مون به ڪئي آهي توبهه هاڻي جٿي آهين ٺيڪ آهين الله ڪري خوش هجين. مهربانيون سموري سنگت جون جن اسان کي داد ڏنو.